وشات کناں مڑاہ داریں چاروکاں بریک ءَ چہ رند، چونکہ بریک ءَ ساری مئے گوما یار محمد بادینی گپ تران کنگایا کہ آئی ءَ بیگ محمد بیگل ءِ زند ءِ سرا، ازم اور کتاب ءِ سرا۔ اے وہدی مئے گوما ہمراہداری کنگائیں پورٹ اینڈ شپنگ ءِ وفاقی بنجاہی وزیر و نیشنل پارٹی ءِ سروک واجہ میر حاصل خان بزنجو صاحب، ما آئی گوں گپ جنیں۔ السلام علیکم واجہ۔ واجہ باز منتوار، انچو کہ مروچی بیگ محمد بیگل ءِ زند و آئی ازم ءِ سرا یک سیمینارے برجم دارگ بوتگ۔ شما بیگ محمد بیگ ءِ ہما قد ایں، آئی ءِ بستار ایں، آئی ءِ ازمی زند ایں، آئی ءَ شما چہ پیم مارگ، چونکہ شمئے یک مزنیں حدے ءَ گوں آئی ہمگرنچی بوتہ، ہم ہواری بوتہ۔ اچھا، بیگ محمد بیگل بلوچ شاعری ءِ تہا، افسانہ نگاری ءِ تہا یک منفرد مردمے بوتگ کہ مئے اکثر شاعر یا رزمیہ یا عشقیہ شاعر بوتگ۔ مئے رزمیہ شاعرانی ہم تعداد مزنیں، مئے عشقیہ شاعرانی تعداد ہم مزنیں۔ مگر بیگ محمد بیگل ہمیشی ءَ کمے ممتاز بی کہ آئی بلوچی ءِ تہا مزاحیہ کہ اردو ءَ تہ گوشئے، آئی ایشرا دیما برتا۔ اور اترا گوشیں کہ دنیا ءِ گرانتریں کار ہمیش انت۔ ترا صداں ہزاراں مردم ملاں کہ آ عشقیہ یا رزمیہ شاعری کناں۔ آ پل ءِ گپا جناں، محبت ءِ گپا جناں، جنگ و زہم ءِ گپا جناں، مگر مخلوق ءَ را کندینگ، مخلوق ءَ را وش کنگ، اے چونا ہم دنیا ءِ شاعری ءِ تہا گرانتریں کارے کہ اے کار بیگ محمد بیگل ءَ کرتا اور اے ڈولا کہ بیگل ءَ تنگیز کا کرتا، آئی مقابلہ دے کس نیست۔ اچھا، واجہ چونکہ مئے کرا کہ استنا ایوکا یک بیگلے نہ، بازیں ادیب، زانتکار کہ استاں آ کسم پرسی ءِ زندے گوازیناں، چہ اے دنیا ءَ سفر کناں۔ پدا ما شما نندیں آئی ءِ یات ءَ یک سیمینارے کنیں۔ واجہ، ادارہ چونکہ شما وتی بندات ءَ گپاں تو کہ ادارہانی ضرورت ایں۔ چہ ہواری ءَ یک انچیں ادارہ یا گورنمنٹ ءِ سرپرستی ءَ بوت نہ کن کہ آ چوشیں مردمانی کہ استنا مالی معاونت و آیانی سرپرستی ءَ کت بکناں تاکہ باند روچ ءَ آنی اگر آسرے کہ زند ءَ رسی آ جوانی ءَ گوزی۔ نہ، چو نہ انت، پرچہ کہ اکثر اما ہر وقت ءَ کہ چما چست کناں حکومتاں چاراں۔ دنیا ءِ تک انسٹیٹیوٹ جوڑ باں، آ انسٹیٹیوشن ءَ حکومت جوڑ نہ کناں۔ آوانی وتی یونیورسٹیز، آوانی وتی اکیڈمیز، آوانی ایجوکیشن انسٹیٹیوشنز، ہما ادارہاں جوڑ کناں۔ نوں لہذا مئے کرا نا لیول تعلیم ہا، نا لیول زانت ہا، نا لیول ریسرچ ہا۔ تو ما اکثر ہر وقت کہ دگہ ہچ نہ زانیں، گڑا آخری ما سہارا گریں کہ حکومت۔ حکومت دنیا ءِ تہا مرچی باندا اے کاراں نہ کن۔ ایشانا معاشرہ کن، معاشرہ مردم کناں، وانندہ مردم کناں، یونیورسٹیز مرچاں اے درائیں کاراں کناں، ایجوکیشن انسٹیٹیوشن اے کاراں کناں۔ مگر ظاہر ہے ہم کرا تعلیم لیول آنے، بلوچ ترگی و غریب جاہل ہے، ہمیں بیگل ہے، ہمیں اکا مردم آتا، چہ منی خیال دو چار مردم بغیر وہ کس بیگلا نہ ونتا۔ بہرحال، معاشرہ کمزوری ہے، آہستہ آہستہ دور با۔ واجہ چونکہ شما گو کہ اے حکومت ءِ کار ایں، ما گوستا دیستا کہ واجہ ڈاکٹر مالک بلوچ ءِ گورنمنٹ بوتا، ایز اے جسنا چیف منسٹر بوتا، آئی ءَ اے حوالہ ءَ چی گسنا بازیں چست و ایرے کو کہ ما ہم دیست کہ آئی ءَ لہتیں شاعراناں، زانتکاراناں، ادیباناں زند ءِ تہا آیانا، مطلب آیانا کنٹریبیوشن کو، آیانا مالی معاونت کمک کو، بلے ڈاکٹر مالک ءِ گورنمنٹ ءِ روگا چہ رند اے سلسلہ آخر پرچا بند بو؟ ڈاکٹر مالک صاحب ءَ چہ یک کوشش کو، ڈاکٹر مالک ءَ وترا گوں لبزانک ءَ دلچسپی ہست ات، آرا گوں لٹریچر ءَ دلچسپی ہست ات، ضیاء کرتے۔ مگر ظاہر ہے کہ مالک شو آدگہ وزیر اعلیٰ تا آرا چہ دلچسپی گوں لٹریچر ءَ، گوں شاعر ءَ یا شاعری ءَ۔ اور اے پرچہ تصور ہے کہ ہر پالیٹیشن آ کسی لٹریچر ءَ ہم زان۔ تو اما ملک ءَ وہ جو پالیٹیشن ءَ وہ نوان ءَ۔ لٹریچر دور جاگہے۔ ما ہمیشہ گوشی کہ ایشانا معاشرہ جوڑ کاں، ایشانا سوسائٹی جوڑ کاں، تاکہ ہما دیما نہ آیاں، ہما ایشاں ڈیولپ نہ کناں، اے پہ حکومتانی دو چار ٹائم، سال واسطہ اے معاملہ دیما نہ رو۔ اچھا واجہ، یک آخری جستے شمارا اے کناں کہ انچو ما گندگاں کہ مئے کرا یک گشندہ استیں، آ براہوئی اور بلوچی زبان ءِ نامداریں گشندہ ءِ۔ آئی وتی دور ءَ آئی ءَ پاکستان ءِ ہزمت باز کتگ، پرائیڈ آف پرفارمنس ہم آئی ءَ رستگ، بلے مروچی افسوس ءِ گپ اش انت کہ آئی ءَ وتی ہما داد گون انت و نشتہ آیانا بہا کنگ ءَ کہ کسے استیں منی اے داداں بزوری۔ آ واجہ بشیر بلوچ انت کہ کوئٹہ ٹی وی ءَ گوں منسلک بیتا اور بازیں آئی ءَ وتی، مطلب وتی آواز ءَ چہ خدمت کتا ملک ءِ، بلے مروچی آ کسم ءُ پرس ءِ زند ءِ گوازینگ ءَ لاچار انت۔ چے حکومت ءِ لیول ءِ سرا آئی ءِ کمک بوت نہ کن؟ من ترا ساری ءَ گوشی کہ حکومت بالکل کمک نہ کن۔ اے حکومتانی کمک بوت نہ کن۔ اے تئی معاشرہ۔ سوال ایش کہ ما ایشی جو حکومت ءَ چے نہ کرتا، ہچ نہ کرتا۔ سوال ایش من تو چے کرتگ؟ فیضک کجائیں مرچی؟ جاڑک کجائیں؟ ستاری زاگانی چے حال ہے؟ نورل زندگ کجائیں؟ آئی چے حال ہے؟ مسئلہ ایش کہ تاکہ ہمیں معاشرہ زندگ نہ بی، ہما ایشانی مدتا نہ کن، اما ہر چیز پہ حکومت ءَ چاراں، اے ڈول ہچ نہ بی۔ بنجاہی وفاقی وزیر حاصل خان بزنجو شما گپ گوش داشتاں، تو ادا مئے معذوریں گونڈیں بریکے، بریک ءَ چہ رند گیشیں گپ جنیں۔